بند کریں۔ ڈسٹرب ہو نا، چلو آواز کوں ڈسٹرب کرے۔ بڑا ٹھیک ہے، بڑا چلے کھڑا۔ بند کر ݙیو۔ اجل، الاجل، الاجل، الاجل۔ چلو، اب بند کرو۔ لبیک یا حسین، لبیک یا حسین۔ وارث حقیقی، رہبر معظم، شہنشاہ اعظم، سلطان عادل، ولی العصر، حجت القائم، سرکار مولا امام زمانہ علیہ السلام، بلند تر سلام۔ اللہم صل علی محمد۔ أعوذ بالله من الشيطان الرجيم۔ بسم الله الرحمن الرحيم۔ الحمد لله الذي علا في توحده ودنا في تفرده۔ صلوات بآواز بلند۔ تمام حاضرین، سادات اور مومنین، پاکاں دے پاک ذکر، جتنے چہرے تشریف فرما ہن، دعا ہے کہ رب العالمین قدم قدم تے اجر عظیم عطا فرمائے۔ بانیان مجالس عشرہ شہدائے کربلا، انہاں دے معاون اور منتظمین دی محنت کریم رب اپݨی بارگاہ اقدس شرف قبول رکھے۔ اے ویڑھے، اے وستیاں، آستانے، تہاݙے اور اے چہرے تا قیامت آباد اور روشن رہن۔ دعاواں دی قبولیت واسطے صلوات بآواز بلند پہنچاؤ۔ بسم اللہ۔ تساں تاں یاد نہیں ݙیوایا، بھائی یاد ݙیوائے کہ کل تساں مجلس کیا بات ہے۔ عرشی سفریں دی ڳالھ میں جیڑھی رات سݨائی ہے، کل سݨائی ہے، تاں تہاکوں یاد کھڑی ہے، بزرگ عزادار ہن نا، کہ 600 پریں تئیں ڳالھ ڳئی ہئی۔ ہݨ یعنی کہ 600 پریں توں تھوڑا اڳاں تے ٹردے ہیں۔ حضور فرمائے، میں ݙٹھے جبریل دے 600 پر۔ اچھا، کوئی بندہ شاید نواں آیا ٻیٹھا ہوئے، 1.5 توں 2 منٹ۔ حضور دھرتی تے جبریل کوں آکھے، میکوں شکل ݙکھا۔ جبریل آہدے، دھرتی کنوں میں وݙا واں، میکوں ݙیکھݨ واسطے تہاکوں سدرہ تے آوݨا پوسے۔ معراج آلی رات سدرہ تے حضور اینکوں روکے۔ حضور فرمائے، میکوں شکل ݙکھا۔ اوں شکل ݙکھائی ہے۔ میݙے آقا فرمائے، واقعی دھرتی توں وݙا ہیں۔ صحابہ خدوخال پچھن، حضور فرمائے، جبریل دے 600 پر ہن۔ بسم اللہ۔ ہݨ نہیں آندا ذہن اچ کہ میں 600 پر، اڳلا جملہ وی میں شاید میں پڑھے یا نہیں پڑھیا کہ بھئی ݙو پریں دی طاقت۔ اگر میں ݙسی ہے تاں ہݨ ݙو پریں دی طاقت ہی ولا میں ݙسیندا چا کہ اوندے ݙو پریں دی اتنی طاقت ہے۔ جݙاں حضرت یوسف علیہ السلام کوں بھراویں کھوہ اچ سٹیا ہا، دنیا دے کھوہ دا چکر لا تے ستویں اِٹ تے روکیا ہس۔ اے ہن ݙو پر، لیکن اصل ایندے پر ہن عرش تے 600 پریں نال ہوندے۔ ہک ݙینہہ عرش الہی دے نال 600 پریں نال کھڑ تے جبریل آہدے، میݙا اللہ اڄ اجازت ݙیویں تاں حسین کوں جیڑھی تیں عرش تے حکومت ݙتی ہے، ہوندا چکر لاوݨ چاہنداں۔ سلامت۔ سارے جواب ݙے، حیدری۔ واہ واہ۔ سلامت۔ بسم اللہ۔ سلامت۔ جیڑھی عرشیں دے اتے ہیں، تیں حسین لجپال کوں جنت والی حکومت عطا کیتی ہے۔ کریم رب، میں چاہنداں کہ میں او جاگیر اڄ میں ݙیکھاں۔ او جیڑھی عرش دے اتے جاگیر تیں حسین کوں عطا کیتی ہے، او میں ݙیکھݨ چاہنداں۔ کریم رب فرمائے، اچھا جبریل، کیڑھی طاقت نال توں چکر لیسیں؟ او آکھے، سائیں، 600 پریں نال۔ کریم رب فرمائے، صرف 600 پریں نال؟ چلو، جنہیں سائیں تے اتردے پئے جملہ۔ صرف 600 پریں نال، صرف۔ کم از کم 100 وچوں 60 بندہ تاں ٻولیا، یعنی 60 فیصد جیں کوں آہدن۔ تے جبریل آپاں کنوں ڈھیر سیاݨا ہے۔ جبریل آپاں کنوں، اونکوں ڈھیر پرکھ ہے۔ کائنات دے ذرے ذرے کوں ڄاݨدے۔ البتہ پنج کٹھے ٻیٹھے ہوون تاں ولا پچھدے، اے کون ہن؟ ہائے علی۔ کیا بات ہے تہاݙی بھائی۔ بسم اللہ، میݙا ضمناً جملہ آ ڳئے۔ بڑا سوہݨا استقبال کیتے وے۔ میں نوکر ہاں۔ میں ول گزارش پیا کرینداں کہ صرف 600 پریں نال؟ توحید دا لہجہ سمجھس کہ 600 پر تھوڑے ہن۔ اوں آکھیس، میں کوئی چھوٹے بادشاہ دے سامݨے کھڑاں جو میں تہاکوں درخواست ݙیواں تاں توں کہیں ٻئے آفیسر ݙے بھیجیسیں۔ میں تاں ایݙی وݙی، میں تاں رب العالمین دے سامݨے کھڑاں۔ اگر 600 پر تھوڑے ہن تاں 600 ادھارے ݙے۔ عارضی۔ 600 میکوں ݙے، عارضی۔ 600 تاں میکوں ݙتے نہیں نا سائیں۔ عارضی، ہک میں لفظ ادھارا کھڑا ہاں کہ بھئی ادھارے چا ݙے۔ پچھے 1200 پر ہوسن۔ ہݨ ڳالھ دے نتیجے تے ویسے تاں او بندہ نا سائیں جیڑھا ݙو پریں دی طاقت ذہن اچ رکھی ٻیٹھے۔ ہݨ 600 ہس، اے آکھے 600 ٻئے ݙے۔ کریم رب فرمائے، اچھا 600 اے گھن، اے گھن۔ اے گھن کوں عربی اچ کن آہدن وے۔ ہاں سائیں، ہیکوں کن آہدن، با اے گھن۔ سبحان۔ اے گھن یا علی مشکل۔ پر ولا او جیڑھے 600 ہن، 1200 تھی ڳئے۔ ہݨ جبریل سلطنت شبیر دے ہیں کنارے کنوں نا ایویں اݙیے۔ کتنی اݙیے؟ میں آکھاں کہ بھئی گھنٹہ اݙیے، پہر اݙیے، ݙینہہ اݙیے، ہفتہ اݙیے، مہینہ اݙیے، اے ہے وے چٹا کوڑ۔ میں جو داد گھنݨ واسطے ایویں خواہ مخواہ حسین دی بارگاہ اچ کوڑ ماراں۔ ہے سائیں، میں جو حسین دی بارگاہ اچ کیوں، بھائی جان کیوں، میں ݙساں چا۔ منٹ، سیکنڈ، گھڑی تے گھڑیال اتھ ہوندے جتھ سجھ ہووے۔ ہے سائیں، منٹ، گھڑی، گھڑیال، ہفتے، سال اتھ ہوندن جتھ سجھ ہووے۔ جتھ سجھ نہ ہووے، گھڑی گھڑیال کائنی ہوندا۔ منٹ، سیکنڈ کائنہن وے ہوندے۔ منٹ، سیکنڈ کائنہن وے ہوندے۔ اتھاں وقت دی قید کائنی ہئی۔ ایہا وجہ ہے کہ وقت دی قید کائنی، یا وقت امام کوں اللہ عطا کر ݙیندے۔ ہیں وجہ کنوں امام زمان آکھیا ویندے کہ جیڑھا زمانے تے کنٹرول کرے، اونکوں امام زمان آہدن۔ توں حدیثاں پڑھ تے ݙیکھ، جئیں عمر اچ غائب تھیا ہا، ٻارہواں ہوں عمر اچ اٹھیا کھڑا ہوسی۔ جینکوں سمجھ آئے، اوندا ہتھ بلند ہو ڳئے۔ حیدری! واہ واہ، سلامت رہو۔ میرا مولا جہاں، کیا بات ہے بھائی۔ بسم اللہ۔ زندہ باد۔ زندہ باد۔ زندہ باد۔ مردہ باد۔ مردہ باد۔ مردہ باد۔ بے شمار۔ 1200 پر گھن کھڑے۔ اݙے، میں پہلے آکھیا، ہݨ میں وقت کیا آکھاں؟ ہݨ اینکوں میں اے ڳالھ اڳی تے ایں ٹورݨی ہے کہ وقت کوں لفظیں دا لباس ݙیندا، وقت کوں لفظیں دا لباس ݙیندا۔ تے ہیں وجہ توں پیا آہداں کہ سویر آلی نماز پڑھ تے اݙ پئے۔ بس اݙ پئے تے اݙ پئے تے اݙ پئے۔ ہݨ وقت تاں کجھ نہ سے آکھ سڳدے جو کوڑ بݨدے نا۔ اے آکھ سڳدوں جو اُݙ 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 تے جتھ تھکے، ٹائم جو لڳ ڳئے۔ ہائے سائیں، اُݙ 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 تے جتھ تھکے، ہک نورانی محل دے سامݨے تھوڑی جیہی اوں آکھے سہی کڈھ گھناں، 1200 پریں دی پھڑ پھڑاہٹ دے نال ہک محل دے گیٹ دے سامݨے میدان اچ جبریل ونڄ تے ایویں ٻیٹھے جیویں تھکا ہویا بندہ نی ٻہندا، اے ایں کر تے ایویں ٻیٹھا ہا تھیا تے پھڑ پھڑاہٹ سݨیے اوں حور، او جیں دا مکان ہا۔ بندے آہدن حور کیویں سݨ گھدے؟ اتھائیں میں کبوتر چھوڑاں نا، کبوتر، اے 1000، 2000 ہے یا پورا پنڈال، جتنی وی مولا دے نوکر ٻیٹھن، کبوتر دے پریں دی پھڑ پھڑاہٹ پورا مجمع سݨسے۔ تے پر وی جبریل دے تے پر وی 1200۔ اے انہیں پریں دی پھڑ پھڑاہٹ سݨیس۔ ہݨ مین گیٹ آلے پاسے جبریل دی کنڈ اے، تھکے ہوئے مسافر وانگوں ایں ٻیٹھے۔ تے حور آکھے، ٻیلی در کھول تے ݙیکھاں جو کون آیا ٻیٹھے۔ حور او ایویں گیٹ کھولے، گیٹ وݙا ہووے نا، جتنی احتیاط کرو، چھوٹا موٹا کھڑک تھیندا ہے۔ ایں گیٹ کھولے، تھوڑا جیہا کھڑکا تھئے، جبریل آہدے، کیا تھی ڳئے؟ ایویں جو مڑ تے ݙٹھس، ہک خوبصورت حور ہئی جیندی پیشانی تے علی ولی اللہ دی مہر لڳی ہوئی ہئی۔ سلامت، سلامت رہو، سلامت رہو، مولا سلامت رہو۔ اے ہتھ کہیں دے محتاج رہو۔ اے نجف دے والی دی ڄالی چمن بھائی جان۔ مل کے حیدری۔ مولا سلامت۔ بسم اللہ۔ بسم اللہ سائیں۔ مولا سلامت۔ بسم اللہ۔ بسم اللہ سر۔ اور دین اسلام کے نازوں کو علی کہتے ہیں۔ تم تو کہتے ہو کہ علی جزو عبادات نہیں، ہم رسولوں کی نمازوں کو علی کہتے ہیں۔ بسم اللہ۔ اچھا، میں دہرا ݙیندا ساں۔ حضرت جبریل مڑ تے جو ݙٹھے، حور دی پیشانی دے اتے ولایت علی دی مہر لڳی کھڑی ہئی۔ ولایت علی دی مہر لڳی کھڑی ہئی۔ تھوڑا جیہا ایندے جگر اچ ٹھنڈ آئی ہے۔ کیوں بھلا پتہ وے؟ پتہ ہی وے۔ مثلاً اے اتھاؤں دا کوئی بندہ، کوئی عہدے آلا، کوئی آفیسر لاہور کھڑا ہوئے، مری کھڑا ہوئے، تے او ایویں اڳوں لنگھے، توڑے رشتہ نہ ہی ہوئے، یار او جوان اپݨا ویندا پئی۔ یا ایویں دور ونڄو، قلندر شہباز تے سارے بندے ڳئن، میکوں آکھے نے سائیں ساݙا ہاں ٹھر ڳئے، او سائیں اشتہار لڳا کھڑا تے تیݙا ناں ہا۔ یعنی بندے کوں اطمینان تھیندے۔ علی ولی اللہ دی مہر ݙیکھ تے آہدے استاد دا ناں ہے۔ ہائے ہائے، کیا بات ہے۔ ہائے، مولا تہاکوں سلامت رکھے۔ جیویں اطمینان، واہ واہ، اپݨے بندے دا ناں آ ونڄے نا سائیں، مولا تہاکوں، کیا بات ہے سائیں۔ ہاں، میں نہ کر، میݙے استاد دا ناں ہے۔ اچھا، ہݨ او حور ٻولیے، جبریل کیویں آیا ودیں؟ چنڳا پندھ کر آئیں۔ کیا آکھیس؟ اے تساں کجھ اچا آکھے۔ چنڳا پندھ کر آئیں۔ ہݨ جبریل علیہ السلام دا روح ہا جو اے آکھے، بھل، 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 جبریل آ، بھل۔ ہا، اتنی وݙا پندھ۔ اے ایں چاہندا ہا، او ایویں ہولے ہولے آکھے، چنڳا بھلا پندھ کر آئیں۔ او آکھے، اوئے بی بی، چنڳا بھلا کیویں؟ ہاں، چنڳا پندھ کر آئیں نا۔ اوں آکھیا، کیا مطلب؟ حور آہدی ہے، تیݙا کیا مطلب؟ توں کیویں آیا ودیں؟ اوں آکھیا، میں ولا ہݨ تیکوں پچھے ݙسیساں۔ توں کون ہیں؟ اوں آکھیا، میں ایں سلطنت دی انچارج ہاں۔ میں ایں سلطنت دی انچارج ہاں۔ اچھا باجی، تیݙے ناں کیا ہے؟ اوں آکھیا، میݙا ناں ہے لوبا۔ اچھا لوبا بھیݨ، ہݨ میں تیکوں ݙساں، توں جو سلطنت دی انچارج ہیں، اصل اچ مسئلہ اے ہے، میݙے کتنے پر ہن؟ اوں آکھیا، پہلے تاں 600 ہوی، اڄ پتہ ہݨ 1200 نال آیا ودیں۔ اوں آکھے، ادھارے گھن آیا۔ تے کیویں آیا ودیں؟ بی بی، اصل اچ ڳالھ اے ہے، میں حسین دی حکومت دا چکر لاوݨ چاہنداں۔ ہݨ تاں میں ڳیاں تھک۔ میں آہداں ایویں تھوڑی جی ایویں سہی گھٹ تے جو اڳی تے ونڄاں۔ باقی حسین مولا دی کتنی حکومت بچی پئی ہے؟ اوں آکھے، کتنے حصے ݙیکھسیں؟ اوں آکھے، منڈھ کنوں پاند تائیں۔ ہتھ ٻدھ تے آہدی ہے، میݙی منیندیں نا، پچھی تے ول ونڄ۔ اوں آکھے، حکومت کتنی بچی پئی ہے؟ اوں آکھے، اڄاں حسین آلی ڳالھ کائنا وی، اڄاں فضہ دی حکومت اچ ودی۔ ہائے ہائے۔ کیا بات ہے۔ حیدر، حیدر، حیدر۔ بسم اللہ۔ مولا سلامت۔ واہ واہ۔ بسم اللہ سئیں۔ مل کے جواب ݙیسو، مل کے۔ حیدری۔ واہ، سلامت ہو، مولا عمر دراز فرماوے۔ اللہ اکبر، بسم اللہ۔ رسول اللہ۔ علی ولی اللہ۔ کیا بات ہے سئیں، زندہ باد، زندہ باد، مردہ باد، مردہ باد۔ بے شمار۔ اللہ۔ وسیب ہکو ہے بھائی جان، پورے سرائیکی بیلٹ کوں آہدن وسیب۔ اے جیڑھے سرائیکی ماہرین ہن نا، انہیں سرائیکی وسیب دے ترائے حصے بݨائے، روہی، تھل، دمان۔ اے دمان ہے، ٹھیک ہے نا سئیں؟ بیلٹ ہکو ہے، وسیب ہکو ہے، روہی، تھل، دمان۔ اساݙا علاقہ روہی دی ونڈ اچ ہے، ساݙا علاقہ روہی دی ونڈ اچ ہے۔ تے ساݙا جیڑھا علاقہ ہے نا، اے پاکستان بݨݨ دے بعد وی آزاد ریاست ہا۔ ہیں سانگے ساݙے علاقے کوں ریاست ہی آہدن۔ اے نواب ہا بھاول خان، جیندے ناں تے بھاول پور ہے۔ ایں پاسے روہی والے پاسے ونڄو نا، ولا پچھو جو اے رقبہ کہیں دا ہے؟ او آکھے یار پنج چھی بھرا ہن تے 60 60 مربع زمین ہن۔ وے کوئی نوابیں دے سکے ہن؟ او آکھے کائنا، نوابیں دے سکے کائنی، او سر محمد صادق خان نہ ہا، جیندے ناں تے صادق آباد ہے۔ ہا، او سر محمد صادق خان دی ہک ٻانھی ہئی، اوندے پتر کوں اوں پالیا ہا، ولا ریاست دا نواب جو ہا، اوں اے ٹکڑا ایندی ݙاݙی کوں ݙتا ہا۔ پچھے میکوں پتہ لڳے فضہ ہی تاں ݙو ٻال پال ݙتے۔ ہائے ہائے۔ کیا بات ہے سئیں، سلامت رہو۔ مل کے حیدری، اے دنیا دے نواب ہن، او کائنات دے نواب ہن۔ سلامت رہو۔ کیا او عطا نہ کریسن، کیا او عطا، بسم اللہ۔ انہیں وی تاں اپݨی جاگیر وچوں ݙیوݨا ہا نا سئیں۔ بسم اللہ۔ اے کجھ حصہ اینکوں حسن دا صدقہ ݙیو، کجھ حسین دا صدقہ ݙیو۔ کجھ حسن دا صدقہ، کجھ حسین دا صدقہ۔ ݙیوݨ والا عطا کرے تاں اپݨے ذہن مطابق ݙیندا رہندے۔ سب بسم اللہ، 600 پر حضرت جبریل دے حضور نے عرشیں تے ونڄ ݙٹھے۔ جبریل کوں میݙے آقا فرمائے، ہݨ ڄلوں؟ پندھ جو لمبا ہا۔ او اے کل تے اڄ والی مجلس ہکا نہیں نا، کجھ بندے ول سوچیندے پن جو اے کیا مسئلہ بݨ ڳئے۔ اے مسئلہ ہݨ اے بݨ ڳئے جو ہݨ سارا کجھ نہ پڑھ سڳدا۔ ڄلوں؟ جبریل آہدے، نہ سئیں، 2 منٹ کھڑو۔ کیوں؟ میݙا سئیں ہک کم ہے۔ کیڑھا؟ ہک میں تیݙی منی، ہک توں میݙی من۔ میݙے آقا فرمائے، تیں کیا منیے؟ اوں آکھیا، سئیں، میں تہاکوں اپݨی اصلی شکل ݙکھائی ہے۔ اچھا، ٹھیک ہے، تاں ہݨ میں کیا کراں؟ اوں آکھیا، سئیں، میں سݨیے اللہ تیݙے حسن دے اڳوں 70 پردہ ݙتے۔ میں آہداں، ہک پردہ ہٹا، میں ݙیکھاں سوہݨا کیویں ہے۔ کیا بات ہے، کیا بات ہے۔ توں ہک پردہ ہٹا، توں ہک، ہک۔ حیدری، میں ݙیکھاں جو توں، ہاں سئیں، ہٹاؤ ہاں۔ مولا چپ ہے، او یار سئیں ہٹاؤ، ہٹاؤ، میں ݙیکھداں کہ توں کیویں سوہݨا ہیں۔ سئیں کیوں نہ ہٹیندا؟ ساتھ ݙیسو۔ میݙے آقا فرمائے، دھرتی تے توں نور کیوں نہ ݙکھیندا ہاویں؟ او آکھے، سئیں، دھرتی میݙا نور برداشت نہ کریندی ہئی، اے تاں کروڑاں فرشتے ودن۔ میݙے آقا فرمائے، فرشتے توڑے ارباں ہی ودے ہوون، او دھرتی جیویں تیکوں برداشت نہ کریندی ہئی، سدرہ میݙا نور برداشت نہیں کر سڳدی۔ کیا بات ہے بھائی جان، تساں بس میں نوکر ہاں، رسول مل کے حیدری۔ چلو ہک جملہ ہے بھائی، داد دی خاطر نہیں، داد دی خاطر نہیں سائیں، اے ہک میسج ہے بس، ہک تہاݙے سینے تائیں آ ونڄے نا، بھائی میݙا موضوع پورا ہے۔ او آکھے ٹھیک ہے سائیں، بجا فرمائے وے۔ دھرتی جیویں میݙا نور برداشت نہ کر سڳدی ہے، اے تہاݙا نور برداشت نہ کریسے۔ ولا میں تہاکوں ݙسیا ہا جو میکوں ݙیکھݨا ہووے تاں سدرہ تے آؤ۔ ہاں سائیں، اگر تیکوں ݙیکھݨا ہووے تاں چوکھا پندھ کرݨا پوسے۔ کیا بات ہے۔ میݙے آقا فرمائے، میݙے نظارے کرݨ واسطے قاب قوسین تے ونڄݨا پوسے۔ لیکن تیں تاں ہی سدرہ دی انتہا تے کھڑ ونڄݨا ہے۔ جیکوں سدرۃ المنتہیٰ آہدن، تئیں تاں ایں وادی دی انتہا تے کھڑ ونڄݨا ہے۔ ہݨ جݙاں میݙا آقا اڳاں ٹرے نا، اے ہک ٻیا فرشتہ ہے جیندی ملاقات تھی ہے۔ او سید احمد نے القطرہ دے وچ لکھے کہ حضور ݙٹھے کہ ہک تخت تے فرشتہ ٻیٹھا تے پلتھی ماری ٻیٹھا۔ چلو قد و قامت جثے دا فرشتے دا ݙسیندا پیاں، ذرا ایندا ہی سݨو۔ سید احمد نے لکھے کہ او فرشتہ اتنی وݙا ہا جو ہک اوندا گوݙا اتھ پیا ہا جتھوں دنیا شروع تھیندی ہے۔ اڳلا تاں بھائی جان آپے ہر کوئی سمجھ ڳئے جو جتھ کائنات مکدی ہے۔ اتنی وݙا فرشتہ تے حضور جو ݙٹھے نا، جھولی دے وچ جھولی جیݙی وݙی تختی چائی ٻیٹھے۔ ہک کائنات جیݙا خود، یعنی کائنات جتنی جھولی تے جھولی جتنی تختی۔ حضور جو ݙٹھے نا، پڑھدا ٻیٹھے، جیویں کوئی شے لکھی نہ پئی ہووے۔ حضور رک ڳئے۔ میݙے آقا فرمائے، جبریل، اے کون ہے؟ اینکوں الوا ہاں، تختی، اے کیا ٻیٹھا پڑھدے؟ او آکھے سئیں، تساں الاؤ تاں مناسب ہے، توں کیوں نہ الویندا؟ او آکھے سئیں، میݙا تاں سنگتی ہے، کلاس فیلو ہے، میݙا تاں یار ہے، اگر میں الیساں تاں ایویں جواب ݙیسے جیویں سنگتی کوں سنگتی جواب ݙیندے۔ تیݙے در دا نوکر ہے، اگر توں الویسیں جواب ایویں ݙیسے جیویں مل گھدا نوکر سردار دے دیرے تے آیا کھڑا ہووے۔ توں الوا چا۔ ہݨ ایں علاقے دے عزادارو، میں تہاکوں ڳالھ چتویندا پیاں جو حضور ایں کنوں الوا تے پچھݨ چاہندے۔ حضور ایں توں الوا تے پچھݨ چاہندے، تیݙا ناں کیا ہے، تختی کیا ہے، لکھیا کیا پئے، پڑھدا توں پئیں؟ حضور ایں کنوں پچھݨ چاہندے، حضور سوال کرݨ چاہندے۔ حضور ایندے مونڈھے تے ہتھ رکھے۔ ہݨ اپݨی زبان دے دیہاتی لہجے چ پڑھدے، بابا توں کیڑھا جوان ہیں؟ توں حضور دے وجہ اللہی چہرے تے دید پیس نا، ڈیوٹی بھل ڳیس، تختی تخت تے رکھیس، اونویں سمٹیے جیویں جبریل سمٹیا کھڑا ہا۔ ایویں قدمین مصطفیٰ تے ہتھ رکھ تے نبی دے ٻولݨ توں پہلے ہی سوال گڈھ مارے۔ حالانکہ نبی نے سوال کرݨا نا۔ اے لفظ ہن جیڑھے علامہ حسین بیگ جاڑے نے وی ایں مفہوم دی حدیث لکھی ہے کہ فرشتے میݙے آقا کوں پچھے، ہاں سائیں، زمین برباد تھی ڳئی ہے؟ اچانک سوال کیتے، زمین برباد تھی ڳئی ہے؟ میݙے آقا فرمائے، کیویں؟ او آکھے، پہاڑ اݙ ڳئن، مکان تباہ ہن، ذی روح کائنات دھرتی کوں مکا تے اتے آیا ودی۔ میݙے آقا فرمایا، کجھ ݙس تاں سہی۔ اوں آکھیا، سئیں، اساں مکتب لدنی اچ پڑھیے۔ اساں کتھ پڑھیے؟ بندے چپ تھی ڳئے۔ مکتب لدنی عرش دی یونیورسٹی ہے، معصوم پڑھدن، لیکچر اللہ خود ݙیندے۔ کیا بات ہے۔ جیڑھے بسم اللہ وسدے رہو، اے سوہݨے سوہݨے پیارے پیارے موتی ہن بھائی جان۔ حیدری سلامت رہو۔ اے مکتب لدنی ہک عرش دی یونیورسٹی ہے، جتھ معصوم پڑھدن، جتھ معصوم پڑھدن، جتھ معصوم پڑھدن، مکتب لدنی۔ جݙاں 12ویں دی ولادت تھی ہے نا، 12ویں دی ولادت، تازہ دنیا اچ آئے، حضور نے اپݨی پھپھی کوں آکھے کہ امام زمانہ دی امڑی کوں ونڄ آکھ سورۃ قدر پڑھے۔ بی بی آہدی ہے، جݙاں میں سورۃ قدر پڑھی ہے تے میں آکھے نا، انا انزلناہ فی لیلۃ القدر، 12ویں دی اماں آہدی ہے، میݙے پتر آکھے، وما ادراک ما لیلۃ القدر، عرش توں پڑھ تے آیا ودا۔ مکتب لدنی دے درس پڑھی ودا۔ ہر ہتھ کوں سلام ہے، ہر ہتھ کوں سلام ہے۔ حیدری۔ نہ پیو پڑھائے، نہ ماں پڑھائے بھائی جان۔ واہ واہ، کہیں نہیں پڑھایا۔ مکتب، اوں آکھے سئیں، میں مکتب لدنی اچ پڑھیے۔ مکتب لدنی اچ پڑھیے۔ اللہ ساکوں کائنات دا علم ݙسیا ہا 10 ارب سال پہلے۔ اللہ ساکوں ݙسیا ہا میں سجھ کیویں بݨائے، اے سجھ ابھردا کیویں ہے، اے لہندا کیویں ہے، اے سیارے کیویں ہن، میں پاݨی دے اتے دھرتی کیویں رکھی ہے، اے میں چن کیویں بݨائے۔ جیڑھے ویلے کائناتیں دے مختلف چیپٹر اساں پڑھین نا، سبق یعنی پڑھدے آیوں، تے جݙاں اللہ ساکوں دھرتی دا سبق پڑھایا ہا، اوں ݙینہہ رب العالمین نے وضاحت کیتی ہئی کہ زمین کوں آباد کریساں، تے اے او تئیں آباد رہسے جے تئیں ایندے سینے تے میݙی حجت ہوسے۔ اگر دھرتی تے میݙی حجت نہ ہوئی تاں زمین ہوں ݙینہہ اجڑ تے برباد تھی ویسے۔ سئیں، حجت تاں زمانے دی تساں ہیوے، تساں جو اسمان تے آ ڳیوے، اساں ایہو کجھ پچھݨا ہا۔ مکتب لدنی دے درس دے وچ تاں صداقت ہوندی ہے نا، سچائی ہوندی ہے، اتھ تاں شک دی گنجائش ہی نہیں ہوندی۔ ساکوں رب ݙسے، زمین او تئیں چلدی ہے جے تئیں ایندے سینے دے اتے میݙی حجت ہووے۔ توں ہݨ زمین تے کائنیں تے عرشیں تے آیا ودیں۔ ہیں سانگے اساں پچھے، زمین اجڑ ڳئی ہے؟ میݙے آقا فرمائے، زمین تاں وسدی پئی ہے۔ سئیں، تساں عرش تے نہیں وے؟ آواز آندی ہے، میں عرش تے ہاں۔ زمین کیویں وسدی پئی ہے؟ میݙے آقا فرمائے، فکر نہ کر، کائنات چلدی ٹردی پئی ہے۔ محمد عرش تے آ ڳئے، میں دھرتی the control Ali کوں ݙے آیا۔ کیا بات ہے، سلامت رہو بھائی جان، سلامت رہو بھائی جان۔ میں کائنات the control Ali کوں ݙے آیا۔ اچھا، حضور دے بعد دنیا کیوں نہیں اجڑی؟ کیونکہ علی مولا ہا۔ علی دے بعد دنیا کیوں نہیں اجڑی بھائی جان؟ ہیں؟ لجپال حسن دا صدقہ۔ حسن دے بعد زمین کیوں نہیں اجڑی؟ حسین دے بعد دنیا کیوں وسی ہے؟ ڳالھ مکاواں چا، اے دھرتی او تائیں قائم ہے جے تک ایندے سینے تے قائم ہے۔ کیا بات ہے، اے دھرتی او تک قائم ہے جے تک ایندے سینے تے قائم ہے۔ میݙے آقا فرمائے، دھرتی وسدی پئی ہے۔ شکر، شکر۔ او فرشتہ پیا آہدے، شکر۔ سئیں زمین، حضور تساں پچھو، ہݨ حضور تساں ݙسو جو تساں میکوں کیوں الوائے؟ میݙے آقا فرمائے، ہݨ پہلے تے توں میکوں ݙس جو توں ہئیں کون؟ اوں آکھیا، سئیں میں تیݙا نوکر غلام، میں سئیں ملک الموت ہاں۔ کیویں چپ تھئی ہے؟ کوئی لڳی ہے دیر؟ یا رسول اللہ، علی ولی اللہ۔ ہاں سئیں۔ میں سئیں محبوب کریسوں چھپ چھپ کے۔ دلچسپ ونڄے اتھاں عقل کیویں، کئی ملاں مر ڳئے کھپ کھپ کے۔ میں سئیں ملک الموت ہاں۔ میں کون ہاں سئیں؟ ملک الموت۔ اچھا، اچھا۔ میݙے آقا فرمائے، تختی کیا ہے جی؟ او آکھے سئیں، اے ہے لوح حیات۔ پہلے میں لفظ آکھ چکا کہ میں سرائیکی تے دیہاتی لہجے دا خطیب ہاں۔ متاں کوئی بندہ آکھے، یار، اے لوح حیات دا میکوں پتہ نہیں لڳا۔ میݙے آقا فرمائے، اے زندگیاں والی تختی ہے، جیندے اتے زندگیاں لکھیاں پن۔ سئیں، تے کیا لکھیا پئے؟ میݙے آقا فرمائے، اوں آکھیا، سئیں، آدم توں گھن تے قیامت تک جتنی بندے اللہ پیدا کرݨے، ہر کہیں دا ناں لکھیا پئے۔ یعنی تہاݙا بھائی جان، میݙا لالا، تہاݙا، اے جتنی تساں آپاں سارے ٻیٹھوں، ہر کہیں دے ناں، آدم توں گھن تے۔ حضور دی دلچسپی ودھی ہے۔ میݙے آقا فرمائے، ناں جو لکھے پن، ولا کوئی اڳوں کوئی ٻیا مسئلہ ہی ہے؟ اوں آکھیا، سئیں، ناں دے اڳوں ݙو ݙو خانے بݨے کھڑے، ہر ناں دے اڳوں ݙو خانے۔ حضور فرمائے، انہیں خانے اچ کیا لکھیا کھڑے؟ ناں تاں لکھیج ڳیا۔ اوں آکھیا، سئیں، پہلے خانے لکھیا کھڑے، اے ڄایا کݙاں ہا؟ تے ݙوجھے خانے لکھیا کھڑے، اے مرسے کݙاں؟ حضور فرمائے، کیا ٻیٹھا پڑھدیں؟ اوں آکھیا، پہلے خانے نال میݙا تعلق نہیں، میں ݙوجھے خانے the officer ہاں۔ حضرت عزرائیل علیہ السلام آہدن، میں ݙوجھے خانے the officer ہاں۔ جو بھئی ایں بندے مرݨا کݙاں، میکوں اللہ سئیں اوں آکھیا، یکا آہدا کائنی ٻیٹھا جو اونکوں ماریا تے اونکوں ماریا تے اونکوں ماریا تے اونکوں ماریا تے اونکوں ماریا۔ اے ایہو مارݨ والا علم اللہ میکوں ہیں تختی ݙتا ہویا ہے جو بھئی ہر کہیں دی زندگی لکھی پئی ہے جو کݙاں کیرھے بندے مرݨا ہے۔ حضور فرمائے، پچھے عزرائیل آ، رب جوڑ جوڑین، تختی سدھی کر تے ݙیکھ ہاں، میݙا ناں ہی لکھیا پئے۔ ہائے ہائے، کیا بات ہے۔ تختی سدھی کر، میݙا ناں ہی لکھیا پئے۔ جی ہا سئیں، لکھیا پئے۔ میݙے آقا فرمائے، خانے؟ اوں آکھیا، ݙو ہن۔ میݙے آقا فرمائے، چلو ولا پچھے تاریخ ہی ݙس۔ ہائے ہائے۔ پچھے تاریخ ہی ݙس۔ میں ملت اسلامیہ دیاں ݙو ڈیٹاں رلا تے آہدا پیاں۔ اوں آکھیا، سئیں، لکھیا پئے 12 ربیع الاول یا 17 ربیع الاول۔ میݙے آقا فرمائے، اے تاں ڈیٹ آف برتھ ہے، اے تاں میݙا میلاد ہے۔ تیں 2 منٹ پہلے نہیں آکھیا جو میں ݙوجھے خانے the officer ہاں؟ میں اے تھوڑا پچھے جو میں آیا کݙاں ہم۔ میں پچھے محب تے محبوب دی ملاقات کݙاں تھیسے۔ میں تاں موت دا پیغام کھڑا پچھداں۔ ݙیکھیں ہاں۔ اچھا سئیں۔ ترائے دفعہ ݙٹھیس۔ اوں آکھیا، سئیں، کائنا، ایویں لکھیا پئے 12، 17۔ میݙے آقا فرمائے، 12، 17 جو آہدا پئیں، میکوں اے تاں نہ ݙسیوئی جو میں دنیا کنوں ونڄݨا کݙاں ہے۔ اوں آکھیا، سئیں، کیویں ݙساں؟ تختی جو چائی کھڑیں۔ اوں آکھیا، تیݙی نبوت دی قسم ہے، ایں تختی دے اتے تیݙا تے تیݙے بھرا علی دا جتھ ناں لکھیا کھڑے، ولادت لکھی کھڑی ہے، موت والا خانہ چٹا پئے ڳیا۔ ہائے ہائے۔ اے جیکوں سمجھ نہیں آئی، مل کے حیدری۔ تساں بسم اللہ، اللہ تعالیٰ نے تہاݙی ولادت لکھی ہے، موت والا خانہ خالی بھیجیا۔ جیلے خانہ ہی خالی ہے، میں تاریخ کیݙوں ݙساں؟ میݙے آقا فرمائے، جݙاں تیکوں عرش تے ایہا تختی ملی ہئی، تے ایں تے لکھیا کھڑا ہا، آدم علیہ السلام نے فلاں ڈیٹ کوں ونڄݨا ہے، نوح علیہ السلام نے فلاں ڈیٹ کوں ونڄݨا ہے، ابراہیم علیہ السلام نے فلاں ڈیٹ تے ونڄݨا ہے۔ اے علی تے میݙے ناں دے اڳوں ڈیٹ جو کائنا لکھی کھڑی ہئی، تے پچھے پچھ گھنے ہا اللہ کنوں، پچھا ہاوی جو انہیں نے کݙاں ونڄݨا ہے؟ جی آ سائیں پچھا ہم۔ پچھا ہاوی؟ آکھے جی آ پچھا ہم۔ حضور فرمائے، پچھا جو ہاوی، ولا ولا نہ پچھساں۔ ہائے ہائے۔ پچھا ہاوی؟ پچھا ہاوی؟ او آکھے پچھا ہم۔ میݙے آقا فرمائے، پچھا جو ہاوی، ولا؟ او آکھے سائیں ولا نہ پچھساں۔ خیر ہے؟ او آکھے تیݙی نبوت تے تیݙے بھرا دی ولایت دی قسم ہے، 10 ارب سال پہلے جیڑھے ویلے تختی توں کرسی الوہیت دے سامݨے گھن تے تیݙی نبوت تے علی دی ولایت دے نال اڳلے خانے چ ہتھ لاتم جو انہیں دے کݙاں ونڄݨا ہے، دھمکی آمیز لہجے چ میکوں کریم رب فرمائے، او توں اپݨے ٻئے کم کر، انہیں نال تیݙا کیا، میں ڄاݨاں تے اے ڄاݨے۔ کیا بات ہے۔ سلامت رہو، سلامت رہو۔ بسم اللہ، کیا بات ہے۔ توں اپݨے ایندے نال، بسم اللہ، انہیں نال تیݙا کوئی واسطہ نہیں۔ اے جیڑھے ویلے محب تے محبوب دی اپݨی لائن رلی، توݨے لائن رل ہی ڳئی ہے، ولا ہی اجازت گھن تے ڳئے۔ سمجھ ڳئے وے؟ اڄ دی مجلس، اڄ دی مجلس، ہر تساں مجلساں سݨین اور انشاءاللہ اے تا حیات ساݙے بزرگ تہاݙیاں نسلاں وی عزاداری پڑھویسن اور سݨسن۔ قرآن وچوں ثابت سی، کل من علیہا فان ویبقی وجہ ربک ذو الجلال والاکرام۔ سبحان اللہ۔ بھائی جان، اڄ دی مجلس، جناب اکبر دی مجلس اساں پڑھݨی ہے نا، ہک شہادت حسین، قاسم مولا دی شہادت ہک۔ اے کوئی 10 ݙینہیں دے وچ کوئی ایݙا وݙا نقصان تھئے غازی دی بھیݨ دا کہ شہید ݙو ہن، مجلس ہک ہے۔ شہید، واہ واہ۔ شہید ݙو ہن سائیں، مجلس ݙو شہید۔ اور پتہ ہی وے پورے ورلڈ اچ، دنیا اچ عزاداری تھیوے، اکثر اوقات ݙٹھا ڳئے کہ شہزادیاں دی شہادت دے اتے قدرے گریہ زیادہ تھیندے۔ کیوں؟ میں ݙساں چا، اگر کوئی غریب توں غریب بندہ ہی ہووے نا، اونویں اوندی فوتگی تھی ونڄے تاں بندے گھٹ ویندن۔ خدا نخواستہ کہیں غریب توں غریب بندے دے ݙو پتر مری ونڄن نا، سونہے اݨ سونہے آمدن، آہدن، وے اوں غریب دا ٻچہ کیا ہے؟ یار سݨدے پئے ہیں، اوندے ݙو پتر مر ڳئن۔ پچھے مخلوق اتنی واقف ہی نہیں ہوندے تے اظہار تعزیت ٻیٹھے کریندے ہوندے۔ تاں ݙو قضییں دی مشترکہ مجلس ہے، ݙو قضییں دی مشترکہ مجلس ہے۔ اور ایں مجلس دے چار حصے ہن۔ یعنی شہزادیں دا پہلا حصہ ہے، زندان تے مشکور دا حصہ ہے، اچھا، درمیانی سفریں دا حصہ ہے، اور حارث دے گھر دا حصہ ہے۔ ہک ہک ݙو ݙو جملے پڑھداں تے آخری حصہ چونکہ شہادت دا ہے، اوندے اتے مکیساں۔ ہک بہت بڑا عالم ساݙے ملت دا گزرے، علامہ جعفر شوستری۔ ہک نور اللہ شوستری ہن، او ٻئے جعفر شوستری۔ اوندی کتاب دا ترجمہ ہندوستان توں تھئے۔ اوندی کتاب دا ترجمہ ہندوستان توں تھئے۔ ول اوں ہندوستان دے عالم دین نے اوں کتاب دا ناں ولا ساݙے مطابق رکھے، امت و اہل بیت۔ یعنی امت نے اہل بیت نال کیا کیتے؟ علامہ جعفر شوستری دے لفظ ہن۔ انہیں لکھے، پیو دی شہادت دے بعد جنگل اچ جتنے تک بھڄ سڳدے ہن، بھڄدے رہ ڳئے۔ بھڄ بھڄ تے تھکن تاں ولا ٹرݨ لڳ ڳئے۔ ٹر ٹر تے تھکن تاں جنگل اچ کھڑ ڳئے۔ کھڑ کھڑ تے تھکن تاں ولا ٻہہ ڳئے۔ ٻہہ ٻہہ تے جو تھکن، جنگل اچ ݙو یتیم کلہے سامݨے۔ جنگل اچ ݙو یتیم کلہے سامݨے۔ بندے کچھ غم نی وی پیا آندا، تے چونکہ میں جلدی اچ پڑھدا پیاں یا انہیں دا دھیان نہیں کہ ٻال چھوٹا ہووے، ماء توں دور ہووے، بھیݨیں توں پرے ہووے، پیو دا میت ݙٹھی ودا ہووے، کہیں گھر اچ قضیہ تھی ونڄے، خدا نہ خواستہ، وݙے وݙے بندیاں کوں کئی کئی ݙینہہ سکون نہیں ہوندا۔ ہیں، تے نکے ٻال تاں ایہو جے پھل ہوندن جو ماواں آہدن، ݙینہہ لہوݨ توں پہلے گھر ول آئے کرو۔ لیکن وطن دور ہا۔ پیو مسافری تے ماریا ڳئے، بھیݨیں انتظار اچ ہن، اے جنگل اچ سم ڳن۔ جعفر شوستری آہدے، شہزادیاں کوں لبھݨ دی خاطر 20 بندے ہی کافی ہن، لیکن ملعون نے 700 گھوڑے سوار بھیڄے۔ پورے جنگل اچ ڳولیندے ودن، پورے جنگل اچ ڳولیندے ودن۔ اے عالم اے ہے جو ݙو شہزادے مٹی تے ستے ہوئن۔ وݙا بھرا چھوٹے بھرا دی تلوں ہک ٻانہہ ݙتی ہوئی ہے، ݙوجھا ہتھ اتوں رکھی پئے۔ رسول دے گھر دی امانت دھرتی دے بستر دے اتے ستی ہوئی ہے۔ ہک ملعون دی دید پئی ہے، ہک ملعون دی دید پئی ہے۔ اوں ہکل مارے، اوں آکھے، یار مبارک ہووے ہے، جلدی آؤ، یتیم لبھ ڳن۔ او تاں ستے ہوئے ہن نا، جیویں جیویں گھوڑے امدے ڳن، گھوڑے نال گھوڑا کھڑدا ڳئے۔ یعنی چار چفیر، اے ایں رنگ اچ، اے ایویں گھوڑے کھڑ ڳن، ٻچے ستے پن۔ ٻال تھکا ہویا ہووے نا، چاہے اونکوں سڑک دے کنارے تے نندر آ ونڄے، وت ٹریفک آوے ونڄے کھڑی، ہارن آون پئے، یعنی کہ تھکے ہوئے ٻال کوں جاڳ اوکھی تھیندی ہے۔ تھکے ہوئے ٻال ستے ہوئے ہن۔ میں پورے جو محرم دے پروگرام پڑھین اور میں پڑھدا کھڑاں، میں ڄاݨدا نہیں کہ تساں اشارہ وی سمجھ گھندے وے کہ 700 گھوڑے سوار کھڑے، یتیم ستے ہوئے۔ جملے ایہو جہے ترتیب ݙیوݨ دی کوشش پیا کرینداں کہ دل دا شیشہ ہی نہ ترٹے۔ میݙی ذمہ واری جیڑھی وݙی سائیں دی طرفوں ہے، او وی پوری تھی ونڄے۔ ہک ملعون گھوڑے دی کنڈ تے ٻہہ تے ستے ہوئے شہزادیاں کوں آپݨے آوݨ دی اطلاع ݙتی ہے۔ ایݙی وݙی کوک دا مقصد ہے، تساں سمجھ ڳئے وے۔ واہ واہ، نکے نکے شہزادے، بسم اللہ، ستے ہوئے ہن، میں ݙیکھاں۔ کیا بات ہے۔ ݙو نکے نکے شہزادے ہن، ݙو نکے نکے شہزادے ہن۔ ستے ہوئے ایں امید اچ ہن جو سویرے اماں کوں ونڄ ملسوں۔ جاڳ تھئی ہے تاں پیو دے قاتل ہن۔ جاڳ تھئی ہے تاں پیو دے قاتل ہن۔ جعفر شوستری نے اڳلا جملہ لکھے، کوفے توں 3 میل دور ہن۔ اگر شہزادیاں کوں گھوڑے تے ٻلہا گھنن ہا تاں گھوڑے تھکن نہ ہا۔ 700 گھوڑے سوار دا جرنیل آہدے، 3 میل ٻالیں کوں حکم ݙیو گھوڑیں دے اڳوں دوڑن۔ میں ایہو کجھ آکھ سڳداں، جیڑھے مریوݨ ویندے پئے ہن، او ٹردے ویندے ہن۔ جیڑھے تسے ہن، او ٹردے ویندے ہن۔ جیڑھے بے سہارا تے یتیم ہن، او ٹردے ویندے ہن۔ ٹردے نہ ویندے ہن تاں میں نوکر ہاں۔ سلامت رہو۔ بسم اللہ بھائی جان، بھائی جان۔ عمر دا اندازہ اس بات توں لاؤ، تاریخ آہدی ہے ݙوجھے ٹٻے توں لہندے پئے ہن۔ ݙوہیں بھرا جو کٹھے ویندے دوڑدے ہن، یعنی کہ ایویں پاسے نال پاسا ملا تے تاریخ آہدی ہے وݙے مڑ تے ݙٹھے تاں چھوٹا کوئی نہ ہا، ݙیکھے تاں مٹی تے ڈھٹھا پئے۔ ولا پچھاں تے ول تے بھرا کوں اٹھائس، اپݨی عبا دے نال تے چولے دے نال ایندی مٹی پونجیس۔ آہدے، یار ابے دے قاتل ہن، مریسن، توں دوڑݨ دی کوشش کر۔ دوڑے، ݙوجھی مقام تے جھڑے، ول شہزادہ واپس ول آئے۔ تریجھے مقام تے شہزادہ اتنا تھک ڳئے کہ بھرا اٹھیندے، وجود وچ کپکپی ہے، کمبدے ہتھ ٻدھ تے آہدے، میں جو نی ٹر سڳدا، توں زندگی کیوں نہ بچیندا؟ آواز آندی ہے، تیکوں جنگل اچ چھوڑاں۔ او ݙینہہ بھل ڳئی جݙاں اماں ٹریندی پئی ہئی۔ 120 مزدور دے سامݨے اپݨا تیݙا ہتھ میݙے ہتھ اچ ݙتا ہیس۔ آکھیا ہیس، ٻچڑا نکا بھرا ہووے تاں پتر ہوندے، تیکوں جنگل اچ چھوڑاں تے قیامت آلے ݙینہہ تیݙیاں بھیݨیں میݙا دامن نپین۔ تے اماں میݙی آکھے جو میݙے پتر جنگل اچ چھوڑیا ہاوی۔ آواز آندی ہے، توں لڳا ونڄ، میں اماں کوں آکھساں، اماں ناراض نہ تھی، میں بھڄ نہ سڳدا ہم۔ واہ، سلامت رہو۔ بسم اللہ۔ میں گزارش کراں، شہزادیاں دی گرفتاری وی ہے، وت انہاں دی قید وی ہے، زندان وی ہے، کہیں وی مقام تے بندہ رک سڳدے۔ مشکور وی ہے، مشکور دی گھر والی وی۔ اے بڑا طولانی مضمون ہے، لیکن چونکہ شبیہ بناوت تھیوݨی ہووے تاں جملے شہادت دے پڑھیدن، ورنہ کہیں مقام تے وی شہزادیاں دی شہادت دے ابتدائی حصے چ ہی مجلس روکی ونڄ سڳدی ہے۔ مگر چونکہ اڄ شبیہ ہے، ایں وجہ توں میں اے آکھݨ چاہنداں، توݨے جتنی ایں کوشش کیتی ہے، توݨے مشکور کوشش کیتی ہے، توݨے شہزادے، میں آہداں، زندان توں ٻاہر آئن، توݨے مختلف روایتاں ہن، مگر تاریخ نتیجہ ہکو کڈھے کہ زندگی دی آخری رات آ قاتل دے گھر اچ ڳئی ہے۔ سارے روایتاں پڑھوں چا تاں تاریخ دا اخیر بھائی جان ایہو بݨدے کہ زندگی دی آخری رات آ قاتل دے گھر ڳئی ہے۔ چونکہ جیڑھلے کوفے دے شہر دے ٻاہروں شہزادے آئن نا، وت درخت تے چڑھ ٻیٹھے تے درخت دے تلوں تالاب ہا۔ کوفے دے لوک اتھوں پاݨی بھریندے ہن۔ حارث دی ٻانھی ہئی، او وی پاݨی بھرݨ آئی ہے نا، تے اوں پاݨی دے وچ عکس ݙٹھس، تالاب دے پاݨی اچ عکس ݙٹھس۔ درخت آلے پاسے ݙیکھ تے ایں بی بی ہک لفظ آکھے، بھائی جان تساں کوک ماری ہے تے میکوں جملہ یاد آ ڳئے۔ آہدی ہے، میݙا اللہ، اے تیݙی اپݨی قدرت ہے، آسمان تے ہک چن، درخت وچ ݙو چن۔ سوہݨے کتنے ہن، میں آکھاں چا غازی دے بھݨیجے ہن۔ بس انہاں دے حسن دی ایہو انتہا ہے کہ قمر بنی ہاشم دے بھݨیجے ہن۔ آواز آندی ہے، ٻچڑے، او کیڑھی ماء ہے جیندی جھولی اڄاڑی ودے وے؟ تلے لہے ہو، تساں کون ہیوے؟ کوفے دے حالات ٹھیک کوئی نہیں۔ آواز آندی ہے، بی بی، اساں اتھائیں ٻاہسوں، نصیب ہویا، ساݙا گھر دور ہے۔ ایں آکھیا، تساں مسلم دے پتر تاں نہیں؟ شفقت بھریا لہجہ سݨ تے اینکوں ݙسیے نے۔ او آکھے، ول او میݙی مالکن مومنہ ہے۔ آواز آندی ہے، جے تیݙا گھر نی تاں وت ہوں کوں گھن آ۔ اے حارث دی گھر آلے دے سامݨے ونڄ ٻیٹھی ہے، ہتھوں خالی۔ آواز آندی ہے، بی بی پاݨی بھرݨ ڳئی ہاویں، پاݨی نہ گھن آئی؟ او آکھے، پاݨی کوں دیر ہے، جنت دیاں ݙو رسیداں انتظار اچ ٻیٹھین۔ کیا بات ہے بھائی، میں کوفے دے ٻاہروں جنت، کیا بات ہے، اے عقیدے دی دھرتی ہے نا سائیں۔ میں کوفے دے ٻاہروں جنت دیاں ݙو رسیداں ݙیکھ آئی آں، میں تیکوں بھائیوال بݨیندی آں۔ آواز آندی ہے، بی بی جلدی ݙس، سفیر حسین دی شہادت دے بعد میکوں ہکو غم ہے جو شالا اوندے پتر ماء تئیں پہنچن۔ آواز آندی ہے، جنہاں دے ݙکھ تے غم وچ روندی ٻیٹھی، ٻاہروں کوفے دے اپݨے مہمان ہن، ہک رات ٹکا چا، کل کہیں طریقے اینکوں مدینے پہنچوا ݙے۔ ݙسݨ دا صدقہ میکوں جنت ملسے، بچاوݨ دا صدقہ تیکوں ملسے۔ جنت دیاں ݙو رسیداں ہن، میں آہدی آں بھائیوال بݨ ونڄو۔ اے خوش بخت مستور ڳئی ہے۔ اے منت کر تے گھن آئی ہے کہ میں تہاݙی ݙاݙی دی کنیز ہاں، اساں تہاݙے محب ہیں۔ گھر گھن آئی ہے، پاݨی مشروبات ݙتس۔ جیڑھلے رات دا کافی حصہ ڈھل ڳئے، ݙو علیحدہ بستر بݨائنس تے آہدی ہے، ٻچڑے، اڄ رات ٻلہائے نہیں۔ ٻال تاں اوں ویلے ݙر ڳئے ہوسن جو رکیندی کیوں پئی ہے۔ ایسے کوئی ٻال کوں آکھے جو تساں الاوݨا نہیں، تاں ٻچے کوں خطرہ تاں اوں ویلے محسوس تھی ویندے۔ بی بی کیوں نہ الاؤں؟ آواز آندی ہے، اے گھر جیڑھا ہے نا، ایندا مالک ملعون ہے۔ میں تہاݙی ٻانھی ہاں، میں تہاکوں گھر پہنچویساں، لیکن اڄ دی رات تساں سکون نال، خاموشی نال گزارݨی ہے۔ رات کافی گزری کھڑی ہئی، بستر ݙو بݨ ڳئن۔ حارث دی گھر آلی بستر دے درمیان کھڑ ڳئی، ہک پلنگ ایں پاسے ہا، ہک ایں پاسے ہا۔ شہزادے ایویں کھڑن تے گھر دی مالکہ ݙے ݙیہدے کھڑن۔ وݙے شہزادے کوں آہدی ہے، ٻچڑا، توں ایں جھا تے سم نا۔ ایݙے کوئی ݙرے ہوئے ہن۔ اشارہ نی مکیا، شہزادہ سہم تے سم ڳئے۔ وت چھوٹے کوں آہدی ہے، ٻچڑا، اے اوندی جھا ہئی، توں اتھاں سم۔ شہزادہ رو پئے، ستا نئیں۔ آواز آندی ہے، ٻچڑے تھکے ہوئے وے، توں اتھاں سم پئو۔ ایویں نکے نکے ہتھ ٻدھ تے آہدے، ہیں بی بی، میں اپݨے بھرا نال سماں، توں میکوں مریسیں؟ ہیں بی بی، اگر میں سماں اپݨے بھرا نال تاں توں میکوں مریسیں؟ آواز آندی ہے، توں بھرا نال سمیں، میں تیکوں کیوں مریساں؟ آواز آندی ہے، اگر مریندی نہ تاں میں تیݙی منت کرینداں، میݙے اتے احسان لا، میں انج کݙاہاں کائنی ستا۔ مدینے چ میں ماں نال سمدا ہم، سفریں چ میکوں بھیݨیں چیندیاں ہن۔ جے تک کوفے رہے ہیں، بابا ہاں تے سمیندا ہا۔ میݙے ابے دے ٹر ونڄݨ دے بعد میکوں ماء دا پیار ایہو ݙیندے، میکوں پیو دا پیار ایہو ݙیندے۔ بی بی، میں تیݙی منت کرینداں، میکوں نکھیڑ نہ، متاں میݙی زندگی دی آخری رات ہووے۔ میکوں نکھیڑ نہ، متاں میݙی زندگی دی آخری رات ہووے۔ اوں آکھے، بے شک کٹھے سم پوو، ٻولݨا نئیں۔ ادھی رات ویلے ملعون آئے۔ اللہ دیاں نعمتاں اینکوں پیش کیتیاں ڳن، پاݨی، روٹی، ایں زمین تے بھکا سٹین۔ عورت آہدی، تیکوں شرم نی آندی؟ کفران نعمت کریندا ہیں۔ او آہدے، میں بد نصیب ہاں۔ نصیبیں آلے لوگ ہوسن جنہاں کوں یتیم ملسن تے انعام ملسن۔ اوندی عورت آہدی ہے، تیکوں شرم نی آندا؟ سر لکاوݨ دی جاہ ہنائیں دے مامے تیکوں بݨا ݙتی ہئی۔ یعنی مکان میݙے مرشد غازی عباس اینکوں بݨوا ݙتا۔ مصائب دے جملے ہن جیڑھے میں چھڑیندا پیاں۔ او آکھے، میکوں کوئی کہیں نسبت دا احترام نئیں۔ ایندی گھر والی کوں فکر توں نندر نی آئی۔ اینکوں لالچ دی وجہ توں نندر نئیں آئی۔ ادھی رات the time ہا۔ چھوٹے شہزادے خواب اچ ݙٹھے کہ جنگلاں دے پندھ کر تے منزل سوق تے اماں دے کول پہنچے ہیں۔ ماء ٻانہاں ودھائی کھڑی ہئی تے بھڄدی جا تے آکھیس، اماں، اماں، اماں۔ اے جیڑھے ترائے لفظ خواب اچ ایں ٻولین، منہ وچوں ٻاہر نکتن۔ اے بے غیرت اٹھی تے آہدے، کیا میݙے گھر اچ کوئی مہمان لکائی کھڑی ہیں؟ آواز آندی ہے، نئیں حارث، کہیں ہمسائیں دے ٻال ہوسن۔ او آہدے، ہمسائیں دے ٻال ہوون ہا، ترائے مرتبہ ماء کوں سݙن ہا، ماء جواب نہ ݙتا ہووے ہا۔ ماء ستی پئی ہووے ہا تاں بھیݨیں آ ونڄن ہا یا پیو آ ونڄے ہا۔ معلوم تھیندے ہن بے وارث۔ نہ انہاں دی ماء نال ہے، نہ انہاں دیاں بھیݨیں نال۔ واہ واہ۔ اے وسدے گھر دے ٻال نئیں۔ توں میکوں چابی ݙے۔ اے آہدی ہے، چابی تے ٻہوں ݙینہہ تھی ڳن گم ہے ایں کمرے دی۔ ایں پتھر چائے، پتھر ماریس تالے تے، تالا ترٹے تے در کھلے۔ ہر بندہ اپݨے رنگ جملے پڑھدے کہ چراغ روشن کیتے نس۔ بسم اللہ دا ثواب ہوئے، بابے ہوریں فرمیندے ہن، چراغ اوں جھا تے روشن کریندے جتھ اندھیرا ہوئے۔ جتھ چوݙی دے چن توں زیادہ روشن چہرے ہن۔ دردناک انداز دے نال شہزادیاں کوں بستر توں اٹھا تے نا اپݨے مکان دی فرش تے کھڑا ݙتس۔ لیکن تاریخ نے عجیب جیہا جملہ لکھے جیندا سمجھݨ نال تعلق ہے کہ ٻچیاں کوں ݙیکھ تے ایں ظلم نی کیتا، پہلے تسلی کیتی ہے۔ متاں کئی ہمسائے دے ٻال آئے ہوئے ہوون تے میں تماچا مار کھڑاں تے وت میکوں ایندا خمیازہ نہ بھگتاوݨا پووے۔ دھمکی ݙے تے آہدے، تساں کون ہیوے، میݙے گھر کیوں آئے وے؟ انہیں آکھیا، اساں آپ تاں نی آئے، ساکوں گھر دی ملکہ گھن آئی ہے۔ آواز آندی ہے، مالک تاں میں ہاں۔ جݙاں ایں سخت لہجہ اپنائے، نکے شہزادے وݙے کوں آکھیا، اینکوں ݙسیندا کیوں نہ ہیں، اساں ایندے گھروں کوئی شے کھادا تاں کوئی نہیں۔ واہ واہ، کیا بات ہے۔ درداں آلے لوگ ہاوے۔ میں نوکر ہاں۔ توں اینکوں بسم اللہ، توں اینکوں ݙس، اساں ایندے گھروں، واہ واہ، میں نوکر ہاں۔ اساں ایندے گھروں کھادا تاں، میں نوکر ہاں سائیں۔ اساں ایندے گھروں کھادا تاں کجھ نہیں۔ او آکھے، نہیں، تہاکوں ݙسݨا پوسے، تساں ہیوے کون؟ کیڑھے محلے تہاݙا گھر ہے؟ آواز آندی ہے، اساں توں نہ پچھ، توں ساکوں ݙس۔ أتعرف محمد؟ توں محمد مصطفیٰ کوں ڄاݨدا ہیں؟ آخری نبی ہے، ڄاݨداں۔ أتعرف علی ابن ابی طالب؟ ہاں، اونکوں وی ڄاݨداں، وصی پیغمبر ہے۔ أتعرف جعفر طیار؟ ݙاݙے دا پچھے نے۔ او آکھے، جعفر طیار کوں ڄاݨداں۔ أتعرف حسین ابن علی؟ تاریخ آہدی آخری سوال کیتے نے۔ أتعرف عباس ابن علی؟ او آکھے، غازی عباس کوں تاں میں ڄاݨداں، ایہو مکان ہوں بݨا ݙتا ہا۔ بھراویں ہک ٻئے کوں آکھے، مامے دا سونہاں ہے، شاید مدینے پچاوے چا۔ آواز آندی ہے، ظالما، ساݙی قسمت مار بھاویں نہ مار، نحن ابن مسلم بن عقیل۔ ہݨ تہاکوں سمجھ لڳ ڳئی ہے، پہلے جملے نال اے جملہ رلدا پئے، اینکوں پک لڳ ڳئے، ماراں تاں چھڑاوݨ والا کوئی نہیں۔ وت پہلے مکان دے وچ کھڑا تے شہزادیاں کوں ماریس، میں آہداں جملے نہ ہوون ہا، تاریخ نہ لکھیا ہووے ہا، نہ پڑھیے ہوون ہا، نہ تہاکوں میں سݨاواں ہا۔ میں ایہو کجھ آکھ سڳداں، شہزادیاں کوں ایں رنگ دے وچ چا تے آئے۔ تاریخ آہدی ہے، ست پوڑیاں بے غیرت دا مکان اچا ہا۔ اڄاں چار پوڑیاں ودھیا ہن تھیا یا ہک شہزادے دا سر توں ہتھ چا گھدس۔ نکا شہزادہ مٹی تے ڈھٹھے، راوی آہدے متھا اتھائیں لڳے جتھ پتھر پیا ہا۔ مٹی تے ٻہہ ڳئے، جھولی لہو لہان تھی ڳئی ہے۔ ہتھ ٻدھ تے آہدے، ابراہیم کوئی کپڑا ہیوی تاں چا آ، میݙا متھا پھٹ ڳئے، میݙا خون نوی رکدا، میݙے چولا رنگین ہو ڳئے۔ ݙو قضیے، بسم اللہ، ݙو قضیے دی مشترکہ مجلس ہے۔ سلامت رہو، ݙو قضیے دی مشترکہ مجلس ہے۔ سوہݨی مکاݨ ٻیٹھے ݙیندے وے۔ بسم اللہ، میں ہک لفظ آکھاں، ماء آکھ چھوڑیا ہا، وݙے کوں چھوٹے دی پارت، چھوٹے کوں وݙے دی پارت۔ اے پتر ہے، او پیو دی اہمیت سئیݨ سمجھا چھوڑی ہئی۔ ہݨ حارث آہدے کوئی ایݙا پیار ہا شہزادیں دا، میں وݙے کوں مریندا ہم نا، چھوٹا اڳوں آ ویندا ہا۔ میں چھوٹے کوں مریندا ہم، وݙا اڳوں آ ویندا ہا۔ تے وݙا آہدا، اینکوں نہ مار، اماں پارت ݙتی ہئی۔ چھوٹا آہدا، یار میکوں مار، اے میݙے پیو دی جھا ہے۔ ہݨ پوری توجہ ہو ڳئی ہے تاں میں لفظ آکھاں، کوئی ظالم کہیں ٻچے تے ظلم کرے نا بھائی جان، میں نوکر ہاں، وݙا آہدا میکوں مار، چھوٹا آہدا میکوں مار۔ بھائی جان دردے دے نال ٻیٹھے سݨدے وے، اگر کوئی بندہ کہیں ٻال تے ظلم کرے تے تماچا مارے، پتہ ہیوے ٻچے دی کیا عادت ہے؟ ہݨ کوئی جو نکا ٻال ہووے، او 40 سال دے جوان توں بچا تاں نہیں سڳدا اپݨے آپ کوں، لیکن او ہتھ ݙیندے۔ اگر ٻال کوں کوئی مارے تاں ٻال ہتھ ݙیندے۔ اے نہیں جو دشمن، تساں پتراں آلے ٻیٹھے وے، تساں دھیاں آلے ٻیٹھے وے، یعنی پیو اگر پتر کوں ہی مارے نا، ایویں اشارہ کرے تاں پتر ایں پیو دے اڳوں کر ݙیندے، یعنی اے مریندا ہا، اے ہتھ ݙیندے ہن۔ میݙی سئیݨ میں پڑھداں، تاریخ آہدی ہے ایندے ہتھ تے رخساراں دے درمیان شہزادیں دے ہتھ جو آئن، بے غیرت نے ٻالیں دے عمامے لہا گھدے۔ اے جیویں آمنے سامنے تھمبن، سئیݨ دے لال ایویں ٻڈھی تے کھڑ ڳئن۔ پہلے تاں ہک ٻئے کوں بچیندے ہن، ہݨ وݙے کوں مارے ہا تاں چھوٹا چپ کر ویندا ہا، چھوٹے کوں مارے ہا تاں وݙا۔ حوصلہ بھائی۔ بھائی جان، تھوڑا ہݨ سپیکر تے کنٹرول کراہے، چونکہ گریہ ایݙا ودھ ڳئے۔ بسم اللہ، اے خرائط the time ہے، اے پنݨ the time ہے، اے میݙی سئیݨ دی مہر لڳ ڳئی ہے۔ میں جملے سݨیندا پیاں، نکے نکے ٻچے وی ماتم ٻیٹھے کریندن۔ ایں علاقے دے عزادارو، پچھے ہویا کیا ہے؟ پچھے ݙوہیں بے وس کھڑے ہن تھئے۔ ہݨ میں اے جملہ پڑھاں، جیں جملے کوں علامہ حسین بیگ جاڑے نے لکھے۔ علامہ حسین بیگ جاڑا آہدے کہ ظلم بھری رات اچ بے غیرت نے چھوٹے دے پاسے ایہو جیہا ظلم ودھائے۔ وݙے مڑ تے ݙٹھے، شہزادے دے منہ وچوں خون دا پرنالا ہا۔ رو تے بے وس بھرا آہدے، بھرا مر ونڄی اتنا خون۔ آواز آندی، آمدݨ خیر دی ہووی، میݙے دندان مبارک ترٹ ڳئے۔ میݙے دندان مبارک ترٹ ڳئے۔ پچھے بے وارث نکا ٻچہ رو تے منہ مدینے ݙے کر تے آہدے، اماں، آہدی جو ہاویں میں 18 بھراویں دی بھیݨ ہاں۔ سلامت رہو۔ میں نوکر ہاں۔ کیا بات ہے بھائی، اگر وولٹیج پورے نہ ہوون، کوئی ممکن ہووے تاں سنبھالو بھائی جان۔ میں بسم اللہ، اے انہاں دی سال دی محنت ہے، اے سال دی محنت ہے۔ میں وی پندا کھڑاں، میں وی پندا کھڑاں۔ شہزادے کیا آکھے؟ اماں توں جو آہدی ہاویں، میں 18 بھراویں دی بھیݨ ہاں۔ اماں آ ݙیکھ کوفے دے وچ ساݙے سر تے قیامت آئی ہوئی ہے۔ اماں وس لڳدی تاں یا غازی بھیڄ یا حنفیہ بھیڄ، اگر بھرا نویں بھڄیندی تاں ساݙی تانگھ لہا ݙے۔ اے ٻچے ساری رات جو مریندے رہ ڳئے۔ ساݙے سنی بھرا ساݙے مہمان ہن، ساݙے سنی بھرا ساݙے مہمان ہن، حسین دے مہمان ہن، غازی دے بھݨیجے دے غم اچ ساݙے نال شریک آ تھئن۔ اڄ میݙا دل کر ڳئے کہ میں انہاں دی عمر انہیں کوں ݙکھاواں۔ بھائی جان، تساں شہزادے دے چولے چاؤ جو اڄ میں ݙیکھاواں سہی انہاں کوں، جیڑھے ساری رات مریندے رہ ڳئن، انہاں دی عمر کتنا ہئی۔ اے شہزادیاں دا لباس ݙسیسے کہ انہاں دی عمر کتنا ہئی۔ آواز تھوڑی ودھواؤ چا اگر۔ اے بھائی جان شیعہ واسطے شبیہ نہیں پئی آندی، شیعہ واسطے شبیہ ول آسے۔ اے میں اہل سنت دے بھراواں واسطے شبیہ منگویندا پیاں کہ تساں اپݨے اکھاں دے نال ݙکھاہے کہ آل رسول دے ݙو نکے ٻال جیڑھے کوفے چ حارث دے گھر مہمان تھئن تے مریندے رہ ڳئن۔ میں انہاں دے بھائی جان، میں لفظ آکھݨ چاہنداں، اے چولے ایہے ہن، کفن ایہو ہے۔ اے چولے ایہے ہن تے کفن ایہو ہے۔ 1400 سال دے بعد مسلم دی جوڑی دے ݙو نوکر آ ڳئن۔ دشمن دی، حارث دے، بسم اللہ، اے کون آ ڳئن؟ اے اوندے نوکر آ ڳئن جیڑھے یتیمی دی حالت اچ کوفے مریندے رہ ڳئن۔ اے گواہ بݨ تے آئن۔ ہݨ میں پوری رسول دی امت کوں ظلم بھری داستان ݙکھینداں۔ کیا کوئی ٻال اے جݙاں مہمان تھیوے؟ ماں تاں ایویں چولے نہ پوائے ہن، ماں جݙاں چولے پوائے ہن تاں چولے سفید ہن۔ یار اے لٹ پئے ڳئی اے، اے تاں ٻہوں چھوٹا ہا، اے تاں ٻہوں چھوٹا ہا، اے تاں ٻہوں چھوٹا ہا بھائی جان۔ ایکوں ایں عمر اچ اتنا مارے نے، ایندا چولا رنگین ہو ڳئے۔ میرے سنی بھائیو، اے اتنی چھوٹے ہن، جیڑھے چولے تہاکوں ݙکھیندا کھڑاں، اے نہ پا سڳدے ہن، نہ لہا سڳدے ہن۔ رکھ ݙیوں۔ بسم اللہ۔ بھائی جان، اے اہل سنت بھائیاں دی طرفوں، انہاں دی خاطر، انہاں دی خاطر میں اے شبیہ منگوائی ہے کہ حسین دے مہمان عزادار ݙیکھن کہ شیعہ روندے جو ہن، انہاں دا نقصان کتنا تھئے۔ شیعہ روندے جو ہن، انہاں دا نقصان کتنا تھئے۔ شیعہ جو روندے ہن، انہاں دا نقصان کتنا تھئے۔ ایں علاقے دے عزادارو، میں اڳلے جملے سݨاواں چا، جیڑھے جملے علامہ مجلسی علیہ الرحمہ لکھے۔ آواز آندی ہے، عمر اتنی ہئی جیڑھے تہاکوں چولے ݙکھائن۔ علامہ مجلسی آہدے، ایں نکی جیہی عمر اچ سیݨ سکینہ دی شبیہ وی ہن، حسین دی شبیہ وی ہن، سجاد دی شبیہ وی ہن۔ علامہ مجلسی، ابن تقی مجلسی توں ہک بندے پچھے، نکی جیہی عمر اچ سیݨ سکینہ دی شبیہ کیویں ہن، حسین دی شبیہ کیویں ہن، سجاد دی شبیہ کیویں ہن؟ آواز آندی ہے، مامے حسین وانگوں تسے دریا دی مݨ تے ماریے ڳن۔ اے حسین دی شبیہ ہے۔ آواز آندی ہے، سکینہ دی شبیہ کیویں ہن؟ علامہ مجلسی آہدے، کربلا توں شام تک 36 شہر ہن، 72 بازار ہے، 144 ڳلی ہے، 288 موڑ ہن۔ کربلا دے جنگل توں گھن کے یزید دے دربار تک پورے سفر اچ جتنے تماچے سیݨ کوں لڳن، نکے ٻالیں کوں ہکی رات اچ بے غیرت مارین۔ جیندی دھی کوٹھے تے چڑھ ویندی ہئی، آہدی ہئی، کوفے والے، تہاکوں نندراں یاد ہن؟ کوئی جاڳدا ہے تاں ساݙے کول آوے، ساݙے نکے نکے مہمان مریندے پئن۔ بسم اللہ۔ میں نوکر ہاں، میں نوکر ہاں بھائی۔ سلامت رہو بھائی جان۔ مولا تہاݙا پرسہ منظور فرماوے، مولا تہاݙا پرسہ منظور فرماوے۔ میں نوکر ہاں سئیں، نوکر ہاں۔ میں پہلے وی آہداں کہ جیڑھے بزرگ عزادار ہن پورے ملک اچ او دعا ݙیندن، لیکن ایں دھرتی دے بزرگ عزاداراں دی وی کوک جواناں دے نال رلی ہوئی ہے، چونکہ کوئی ایسا نقصان تھئے سیداں دا، مستورات اچوں وی اوویں کرلاٹ ہے اور مومنین اچوں تے نکے نکے ٻچے وی ماتم ٻیٹھے کریندن۔ میں کیویں پڑھاں، توں کیویں سݨسیں؟ وت کہیں پچھے، اے تاں معصوماں دی شبیہ ہن، اے سجاد دی شبیہ کیویں ہن؟ ایں آکھے، جیڑھے ویلے نماز دے بعد بے غیرت شہزادیں کوں الٹے ہتھ ٻدھے دریا تے گھن ڳئے، پورے رستے دے وچ تازیانہ ایندے ہتھ اچ ہا۔ جیڑھے ویلے بازار وچوں لنگھے نا، بازار وچوں، وݙے بھرا نکے کوں آکھے، اے ݙیکھ، وݙے بھرا نکے ٻالے کوں عیدی ودے ݙیندن، اے ݙیکھ، نکے بھراویں کوں بھرا پیار ودے کریندن، میں ایݙا غریب ہاں، میݙے نال توں مریوݨ ڄلدا پئیں۔ بسم اللہ۔ تساں عراق دی زواری کیتی ہے بھائی؟ مولا تہاکوں عراق دی زواری کراوے۔ مولا تہاکوں عراق دی زواری کراوے۔ میں ایں مصائب اچ پندا پیاں۔ اے او درد ہے بھائی جان، جیڑھا ہر مومن دے جگر اچ موجود ہے۔ ہر بندہ ماتم کھڑا کریندے۔ میں پیا آہداں تہاݙے حق اچ پندا پیاں، لیکن جیڑھے کربلا دی زواری کر تے آئے وے، ہک مرتبہ ہتھ اچا کرو، تساں بݨ ونڄو گواہ۔ کوئی مقدمہ جیݙا ہی وݙا ہووے یا چھوٹا ہووے، گواہ ݙو ضروری ہن، لیکن 35 توں 40 گواہیں دے ہتھ بلند ہن۔ تساں اڄ ایں ڳالھ دی گواہی ݙیسو کہ جے مدینے ونڄو تے حسین دی قبر تے ونڄو، تاں ول ول ونڄو تاں ہنجھ پنݨی پئے ویندی ہے۔ حسین دے روضے چ ونڄو تاں ہنجھ آ ویندی ہے، غازی کول ونڄو تاں روضے چ ہنجھ آ ویندی ہے۔ لیکن نکے ٻالیں دے جتھ قبر ہن، اوں شہر دے ناں مصیب ہے۔ جیڑھے ویلے مستوراں پہلے لہن نہ ٻاہر تے ٻچے لہن، اڄاں مرد بساں اچ ہوندن، ٻاہروں کوئی عورتاں بے ہوش ہو ویندین تے ماتم کریندین، بندے جلدی دے نال رہندن، اپݨے دھیاں کوں آہدن، اپݨے بھیݨیں کوں آہدن، کیوں کھڑیاں روندے وے؟ مستوراں ٻول نی سڳدیاں، کندھی ݙو اشارہ کریندین، اوں دیوار تے تصویراں بݨیاں ہوئیاں ہن۔ ݙو نکے نکے ٻال ہن جنہاں دے سر جھکے ہوئے ہن۔ اتھائیں وی اگر ݙو ٻچے اٹھا کھڑاؤ تاں اوہو منظر اونویں پیش تھی سڳدے۔ اے نکے نکے ٻچے ہن نا، لیکن کیڑھے رنگ اچ کھڑن تھئے؟ یار میں نہیں پڑھدا، توں صرف ݙیکھ۔ میں آہدا او کیسا بے غیرت مسلمان ہا، او کیسا بے دین ہا۔ ایں عمر اچ ٻچے ہتھ ٻدھیندے ہن، بے غیرت تماچے مریندا ہا۔ ول وݙا آہدا ہا میکوں مار، ول چھوٹا آہدا ہا میکوں مار۔ اے سائیں دی جوڑی دے نوکر آئے کھڑن، جیڑھے ساکوں ݙسیندے کھڑن، واہندے دریا دی مݨ تے لٹ پئے ڳئی ہے۔ کیا بات ہے۔ ٹھیک ہے، چلدے۔ چلو، بسم اللہ، سلامت رہو۔ میں کہ او شبیہ ہئی، جیڑھی میں اہل سنت دے بھائیاں دی خاطر۔ ہݨ مݨ دریا تے گھن آئے، مݨ دریا تے گھن آئے۔ ݙو رکعت نماز تیمم نال شہزادے پڑھیے۔ اے آہدے کوئی ایݙا پیار ہا، ݙوہیں اٹھین، ݙوہیں ہتھ ٻدھ تے آہدن، حارثہ، پہلے میکوں مار، پہلے میکوں مار، پہلے میکوں مار۔ اے روایت نہیں، اے قیامت ہے۔ ایں روایت توں پہلے میں محمد مصطفیٰ دا حکم ݙسینداں۔ ساکوں نبی ݙس ڳئے، کہیں جانور کوں تکبیر ݙیوݨی ہووے تاں جانور کوں جانور دے سامھے نہ مراہے۔ میں آہداں میݙی سائݨ تیݙی نعلین دی قسم چا تے آہداں، لاہور دی ملکہ تیݙے ٻچڑے ایݙے مظلوم ہن۔ تاریخ آہدی اے بے غیرت نے چھوٹے دے سر اچ ہتھ پائے، وݙا ݙیہدا کھڑا ہا، ایں بے غیرت نے تلوار چلائی اے۔ سر علیحدہ ہو ڳئے، جسم علیحدہ ہو ڳئے۔ بھائی جان، ہݨ آواز ودھاؤ۔ بھائی جان، جیویں چلدے ہݨ آواز ودھاؤ۔ اے ساݙا، اے بھائی جان سال دی محنت ہے۔ ٹھیک چل ڳئے لالا، ٹھیک چل ڳئے۔ میں لفظ آکھاں چا، اے آہدے میں شہزادے دا سر ہک محفوظ مقام تے چھپائے۔ او آہدے میں چھپا تے ولیاں جو میں ݙوجھے وݙے ٻال کوں ماراں۔ او آکھے میں جو آیاں، میں ݙٹھے، نہ سڄوں ہا، نہ کھٻوں ہا۔ میں کہ شاید ظلم بھرے ہتھ ݙیکھ کے دریا ݙو ڳیا ہوسے۔ آہدے دریا دیاں لہراں ہی خالی ہن۔ ایں آکھے میں ݙٹھے متاں جنگل اچ چھپ ڳیا ہووے۔ آہدے جنگل اچ ڳولیندا ودا ہم یا اچانک دریا دے کنارے تے رووݨ دی آواز آئی ہے۔ آہدے میکوں انعام دا لالچ ہا، میں جو بھڄ تے آیاں، میں ݙٹھے نکے بھرا دے موئے ہوئے جنازے کوں ہاں نال لائی پیا ہا۔ تے آہدا پچھلی رات تاں آہدا ہاویں، تیݙے بغیر میکوں نندر نئیں آندی۔ یار پچھلی پوری رات آہدا ہاویں، تیݙے، میں نوکر ہاں، پچھلی رات، بھائی ہݨ گھن آؤ، ہݨ شبیہ گھن آؤ۔ آواز آندی ہے، پچھلی رات تاں آہدا ہاویں، تیݙے بغیر میکوں نندر نئیں آندی۔ ہݨ میں الوینداں، میکوں جواب کیوں نمہیں پیا ݙیندا؟ تساں جنازے چا کے پئے آندے وے۔ بھائی جان، تساں جنازے چا کے پئے آندے وے۔ میں پہلے عرض کیتے، جیڑھے ویلے ݙو قضیے سامݨے آ ڳئے، جیویں شیعہ سنی ماتم کریسن، جیویں نکے نکے ٻال ماتم کریسن۔ کیا بات ہے بھائی۔ بھائی جان، ہک شبیہ روک ݙیو، ہک شبیہ کوں تساں ٹور گھنو بھائی۔ بھائی، اے قیامت دا منظر ہے، تساں زیارت کر گھدی ہے۔ بھائی جان، بھائی جان، میں ݙساں چا، میں اڄ ݙساں چا، غازی گواہ ہے، تساں جنازے مونڈھے تے چائے وے، بے غیرت غریب دا لاشا دریا اچ سٹے، بے غیرت نے لاشا دریا اچ سٹے۔ وݙا بھرا کنارے تے کھڑے، آہدے وے میݙا ذال دا سنگتی ویروڑا، کٹھے آئے ہاسے، کٹھے سفر کریندے رہے ہیں، جنگل وچ چھوڑ کے کن ٹر ڳئے؟ بھائی جان، جیڑھی او شبیہ ہے، او شبیہ تساں ایں پاسے گھن آؤ، ہک دفعہ مرداں آلے پاسے۔ کیا بات ہے بھائی جان، ہک مرتبہ اوہا شبیہ تساں اوڑھاں گھن آؤ، اے منظر اوہو بݨ ویسے، اوہو بݨ ویسے جیڑھا 1400 سال پہلے بݨ ڳیا ہا، جیڑھا 1400 سال۔ ہاں بھائی، تساں جنازہ گھدی آندے وے، ایں ݙوجھے شہزادے کوں دریا اچ سٹے، منظر اے بݨ ڳئے، نکا بھرا وݙے ݙے ٹر پئے۔ پچھاں مڑ تے ݙیکھو، وݙا بھرا نکے ݙے ٹر پئے، نکا وݙے ݙے ٹر پئے۔ نو قدم دور ہن، شہزادے دیاں ٻاہیں کھل ڳئن۔ بھرا کوں بھرا ہاں نال لائے۔ عرش توں نور دی اماری لتھی ہے۔ ہک مستور ہے، جیڑھی کالے رنگ دے کپڑے پائی ودی ہے۔ آہدی ہے، حارث، میں نبی